called Auf Ladi. Okay. لا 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 لا. فلاد، هل يمكنني التقاط صورتك؟ حسناً. حسناً. هل يمكنني التقاط صورتك؟ وداعاً. وداعاً. ماذا؟ هل أنت جاد؟ ماذا حدث؟ ماذا؟ أنا لست فيه. ارتدي قناع يا أمي. ما هذا؟ ميمي. يبدو مثل الأفوكادو. لا أعرف ماذا حدث. من هذا؟ بطيخ. بلاد، بطيخ. بطيخ. ماذا حدث؟ أين وجهي؟ الآن كن جميلة يا أمي. ماذا؟ يا إلهي. مهلا نيكي، هل أنت تمزح معي؟ Ha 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 ha